بسم اللہ الرحمن الرحیم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ أرجو أن تكونوا على أحسن حال وأتم الصحة. درسنا اليوم 103 أو 3 بعد 100، وموضوع درسنا نص في الربيع. نحن قبل هذا الدرس درسنا حوارا حول الربيع، الحوار بمعنى المكالمة بين شخصين، والآن سندرس نصا، وفي النص هناك عبارات وجمل جديدة ومتداولة، فسنستفيد منها ونتعلمها، ثم نستطيع أن نكتب مثل هذا النص بتعبيرنا وبكلماتنا إن شاء الله. فنتعلم كيف نكتب نصا حول الربيع، فتعالوا لنستفيد. بسم الله الرحمن الرحيم. نص في الربيع. أولا سنقرأ ثم سنشرح شرحا مختصرا إن شاء الله. يعد هذا الفصل من أجمل فصول السنة وألطفها، وكثيرا ما يتغزل به الشعراء ويتحدث في الثناء عليه الأدباء. فصل يعتدل به الجو بعدما آذت الناس شدة البرد، ويتساوى فيه الليل والنهار، وتورق فيه الأشجار بعدما كانت جرداء عارية، وتتفتح فيه الأزهار فتنتشر روائحها الفواحة، ويعبق أريجها العطر بنسمات الهواء المتحركة، فتمتلئ أرض البساتين والحقول والحدائق بشذاه. ليجتمع في هذا الفصل طيب المشم وجمال المنظر، فلله الحمد أولا وآخرا الذي أغدق عطاءه وأسبل نعمه التي لا تعد ولا تحصى. فكما قرأت أنتم تحاولون أن تقرأوا مثل ما قرأت، ثم بعد ذلك ستفهمون مفردات ومعاني الكلمات الصعبة. فتعالوا نأخذ هذه الكلمات. يعد. يعد نقول يعتبر، اعتبار کیا جاتا ہے، وكذلك يعد یعنی شمار ہوتا ہے. هذا الفصل هذا الموسم من أجمل فصول السنة وألطفها، أي أن فصل الربيع أجمل الفصول بالإطلاق. لماذا؟ لأن كل شيء هناك جميل ومزدهر، والأزهار متفتحة كما سيأتي. هذا الفصل من أجمل جميل جدا. فصول السنة هي هناك فصول 4. نحن درسنا الربيع والخريف والصيف والشتاء. وألطفها الجو فيه لطيف، لطيف طيب، لطف والا موسم. فهذا الفصل أجمل وألطف. وكثيرا ما، اور اکثر اوقات یا زیادہ تر، يتغزل به الشعراء، يتغزل به أي بالربيع، بفصل الربيع وجمال الربيع يتغزل الشعراء. يعني الشعراء هم يذكرون في أشعارهم الربيع أكثر، كثيرا ما هؤلاء يذكرون الربيع وجماله ورونقه وروعته وبهاء المنظر. فهمنا؟ فيقولون أن الشعراء يذكرون الربيع في أشعارهم. هذا معنى يتغزل، اپنے غزل میں شعراء ذکر کرتے ہیں. ويتحدث في الثناء عليه، الثناء المدح. الشعراء يمدحون هذا الفصل، والأدباء كذلك، الأدباء يمدحون. فصل أي هذا فصل يعتدل به الجو، يعتدل اعتدال، لا افراط ولا تفریط، نہ ہی اس میں مبالغہ ہے اور نہ ہی اس میں تنگی، بل میانہ روی، الاعتدال میانہ روی.
فصل يعتدل به الجو، الموسم يكون لطيف وجميل وجو معتدل. بعدما اس کے بعد آذت الناس شدت البرد، یعنی یہ موسم آتا ہے سردیوں کے فوراً بعد، یعنی سردیوں میں لوگوں کو تکلیف پہنچتی ہے. شدت البردی، شدید سردی کی وجہ سے لوگ تکلیف میں مبتلا ہوتے ہیں. اس کے فوراً بعد یہ موسم آتا ہے تو لوگوں میں خوشیوں کی لہر دوڑ جاتی ہے. وَيَتَسَاوَى فِيهِ كَمَا قَالَ يَعْتَدِلُ بِهِ كَذَلِكَ يَتَسَاوَى فِيهِ اللَّيْلُ وَالنَّهَارُ مُتَسَاوٍ، جس طرح دن میں سردی ہوتی ہے اسی طرح رات میں بھی سردی ہوتی ہے، گویا کہ دونوں موسم دن اور رات میں برابر ہوتے ہیں. یتساوی، التساوی مساوات، دن اور رات برابر ہو جاتے ہیں. وَتُورِقُ فِيهِ الْأَشْجَارُ، وہ درخت جو خزاں کے موسم میں اس کے پتے جڑ گئے ہوتے ہیں. فَتُورِقُ اورق یورق، اورق معناہ پتوں کو جنم دینا، پتوں کو جنم دینا. اورق الاوراق، اوراق الاشجار درخت کے پتے، اوراق الاشجار. فتورق الاشجار، درخت اپنے پتے اگاتا ہے، پیدا کرتا ہے. بعدما، بعد اس کے، کانت جردا، کہ بالکل خالی درخت تھے. عاریتاً، ننگے، عاریتاً ای ننگے درخت، پتے نہیں تھے اس پہ. وتتفتح فیہ ای فی هذا الفصل، تتفتح، تفتح الشیء ای کھل گیا. تفتح الباب، دروازہ کھل گیا. تفتح، تفتحت الزہرہ، الزہرہ پھول. تفتحت الزہرۃ، پھول جو ہے وہ کھل گیا، اس کا اندر غنچے کے بعد وہ پھول بن گیا. هذا. وتتفتح فیہ الازہار فتنتشر روائحها الفواحہ، تو جب پھول کھلتے ہیں تو اس کی جو خوشبو ہے روائحها الفواحہ، تنتشر، منتشر ہوتی ہیں، خوشبوئیں منتشر ہوتی ہیں اس موسم میں، ہر جگہ آپ کو پھولوں کی خوشبو آئے گی. وَيَعْبَقُ أَرِيجُهَا، يَعْبَقُ كَذَلِكَ معناه، گویا کہ خوشبو ہر جگہ پھیل جاتی ہے. أَرِيجُهَا، أَرِيجُهَا الْعَطِرُ، هَوَاؤُهَا الْعَطِرُ. طيب، رائحتها العطرة، أريج الرائحة معناهما واحد. ويعبق أريجها العطر بنسمات الهواء، ان کی جو خوشبو ہے وہ منتشر ہوتی ہے. بنسمات الهواء المتحرکہ، وہ نسمات، نسمات جمع نسیم، آپ جسے کہتے ہیں صبح صبح جو جھونکے ہوتے ہیں، جھونکے، تو وہ نسمات ہوتے ہیں. ٹھیک ہے. نسیم صباح، اے باد صبا، فباد صبا. وهذه النسمات هي تأخذ الهواء وتأخذ الرائحة، رائحة الأزهار من مكان إلى آخر. وهذه النسمات تجعل الرائحة الفواحة والرائحة العطرة منتشرة، لأن هذا الهواء متحرك فتمتلئ أرض البساتين، تو جو باغوں کی زمینیں ہیں وہ بھر جاتی ہیں خوشبوؤں سے. امتلأ الشیء، امتلأ بھر جانا. امتلأ البطن پیٹ بھر گیا. امتلأ البطن پیٹ بھر گیا. فتمتلئ الارض زمین بھر جاتی ہے. بساتین یعنی باغوں اور چمن وغیرہ کی جو زمینیں ہیں وہ خوشبو سے بھر جاتی ہیں. والحقول، حقول کہتے ہیں کھیتی باڑی یا کھیت کو. والحدائق، حدائق کہتے ہیں باغات کو. بشذاہ ای بشذا اریج، بشذا اریج العطر. فهمنا؟ هذا معناه. لو نقرأ مرة ثانية حتى نفهم. يعد هذا الفصل من أجمل فصول السنة وألطفها، وكثيرا ما يتغزل به الشعراء ويتحدث في الثناء عليه الأدباء. فصل يعتدل به الجو بعدما آذت الناس شدة البرد، ويتساوى فيه الليل والنهار، وتورق فيه الأشجار بعدما كانت جرداء عارية، وتتفتح فيه الأزهار فتنتشر روائحها الفواحة، ويعبق أريجها العطر بنسمات الهواء المتحركة،
فتمتلئ أرض البساتين والحقول والحدائق بشذاه ليجتمع في هذا الفصل طيب المشم، اچھا سونگنے میں آئے اس موسم میں مشم، شما یشم، مثلا شممت رائحة، شممت رائحة جمیلة، میں نے خوبصورت خوشبو سونگی، شممت، شم یشم سونگنا۔ فہنا قال لیجتمع فی هذا الفصل طیب المشم، اچھا سونگنے کو ملے، وجمال المنظر، اچھا دیکھنے کو ملے۔ فللہ الحمد، اللہ کی تعریفیں ہیں، اولا و آخرا، پہلے اور آخر میں، الذی اغدق، الذی اجزلہ، اجزلہ یعنی کثیر مقدار میں دینا، عطاءہ اپنے عطا بہت زیادہ دی ہے اللہ نے، واسبلا اور اکثر، اکثر اکثار کے ساتھ کثرت کے ساتھ دینا، نعمہ اسبلا کذالک بمعناہ ای جعل فوقنا وغطانا بنعمہ، اپنے نعمتوں سے ہمیں ڈھک دیا اللہ نے، التی وہ نعمتیں، لا تعد ولا تحصى، جس کا کوئی حساب نہیں ہو سکتا، جس کو شمار نہیں کیا جا سکتا، اتنی زیادہ نعمتیں اللہ کی ہمارے اوپر ہیں، فراوانی ہے اللہ کی نعمتوں کی۔ فہذا فقال فللہ الحمد اولا وآخرا الذي اغدق اکثر عطاءه واسبل اکثر نعمه التي لا تعد ولا تحصى۔ هذا يكفي اليوم، ان شاء الله سنأخذ درسا بعده مفيدا ايضا، ويمكن ان تجيب اذكر مزايا معنى صفات، اذكر صفات فصل الربيع، کیف تکون روائح الحدائق، یعنی باغات میں، باغیچوں میں کیسی خوشبوئیں ہوتی ہیں، فی فصل الربیع، ما هو وصفک للبساتین، آپ باغیچوں کو یا جو باغ ہیں اس کو کس طرح دیکھتے ہیں، آپ کیسے اس کی صفت بیان کریں گے، فی هذا الفصل، کیف تجدک، آپ اپنے آپ کو کیسے پاتے ہیں، فی جو فصل الربیع، بہار کے موسم میں، ایہما اطول مدہ فی هذا الفصل اللیل و النہار، یعنی اس موسم میں، بہار کے موسم میں کون سا دن لمبا ہے کہ رات لمبی ہے، اطول مدہ، کون لمبا مطلب دن لمبا ہوتا ہے یا رات لمبی ہوتی ہے۔ ما ہی مدۃ الربیع فی مدینتک، بہار کا موسم کتنے مہینے تمہارے ہاں ہوتا ہے۔ طیب، جزاکم اللہ خیر، والسلام علیکم۔